سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة تطلعوا زنك عاما وميدي دراما لا لا وزاتا سبورت في الميتا سلام زخبركم تخاتلت سينما سمرة نايلوم معنتي دما وقعي سبورتنا أبز زحلفة كلام سنبز نبرة صوتاتيو تنهج أجاتي مودلو قداي دخام وسانيتا ديانو زخانة بتستبدلت ليفربول بلس برايتن بفيلا بخميو مزميزا شد زيرو يعني هتزبل زعباتات وقع لنا مالتي نايلو معنتي بشم تخاتلت سينما سمرة دما سوري غريتا نبمنت يمسكنو مالتي كو عبد الحمد بمنت أنا سعد هو مسلاني هو نايلو معنتي اسكا يكاتاتلو لو دي مسكا حسب صناحة تشك قبرو مسمر كساب شعب موزيكا قبل الكاس قبل زكاتاتلو حرك مسمر شعبه سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة تطلعوا زنك عاما وميدي دراما لا لا وزاتا سبورت في الميتا يا يسمع على ريسك حدا اسكبول صحابه يسمع على خميا له مسمر اسك حدا صحابه لي كريكم بزي كم يالو مسمر اسك حدا بقول صحابه كم يالو مسمر سمعكم على ناتي يمكن نخد بأمنت نافتي مدبنا حجي تناي وقعت حق وقعتات قريبنا ينزلنا مس عزي كلام سنبد استزازمناي زور زوا ما أخل نيرو مس مقابيت قانتا انتر ماشة تطرنيفو أب مقدام زركب بلوش من اسي أخليلو عرفينه شامبيون زوا ما أخل ناي كلتشحن عسران سلسن كوينو له تعزب تخاس أب أخليلو سكمي تريق لها انتر ماشة كمي دعابي متسألو بحفشة خاص صبغ ركبس قال لك أمون اسكا قلب لنا بزعبو مجمرتا بزقاطامي نزي بلوص حاوت منزغابو كحغوسكا كما يدل معتنا I think كان زي دقيمو يزعوتنا دلو زانا زوجو ماكن مس انتي نيرو حلفه جون بود كوينو تواراديرو بود كوينو ما كله بدورات حليفنا في جامعات عويتلو له بزعما اكلنا نعاي أزي كابتون بتسفى نتصبين تقرادمتي نجي تسفى نتصبين تقرادمتي كنبين كلنا نالبا أزيم بزحاتي تسفى نتصبين ومعلوك زي نايزوا معك بزري أنه work results أبتي تايم ترين I don't have information يبلين كما يميروغن سنستر معك تقرادم تقدمي ودي أمام أكيد لا معناتي أتصبق منايو زلو عبز حلفة شامبيون إيرتاون إنا أمان إذن ود قدسن أي تبليسو سالساي درجة حيزو سلازي نعود قدمو تقدادمتون عنو صحات تسوى تقدادم خمزلو نعمالتين نزل قلتسيني أكينا كم تصواتاي أزيو عاني رأي دلو تقداداماي أبتي زحلفة شامبيون إيرترا زرعيو صوتا زرعيو عوات بهدي عيدنا تدني قولي كنت زبطايو غدما بلا كاتاتولس جميري نتي
ኣካይዱ ውፅኢታቱ ክሪኦ ጀሚረ ብጣዕሚ ተስፋ ዘለዎ ተቀዳዳማ እዩ ሓደ ካብቲ ብሉፅ ናቱ ወይ ብሉፅ ዓቕሙ ወይ ድማ ናቱ ወገን ንሪኦ ድማ እንታይ ኣብ ኩሉ ከድምዕ ዝኽእል ተቀዳዳማ እዩ ዓቐቡ ወፅእ ቆሪፁ ኸይድ ቮላቲስታ እዩ ካብቶም ንፋዓት ቮላቲስታ እዩ ታይም ተርያን ፅቡቅ ዝውር ስለዚ ከምዚ ኣብ ኩሉ ከድምዕ ዝኽእሉ ተቀዳደምቲ ድማ ክሳብ ክንደይ የድልዩና ኣለዉ ኣገዳሲ እዩ ስለዚ ታሪክ ኣለዎ ከምዚ ትዛዕለልናዮ ዋላ ገለገለ ዝፈልጡ መቐረባ ልዕለሉ ሰባት ማለት እዩ ኣቦኡ ዕሉል ደጋፋይ ናይ ዮናስ ዘካርያስ ነይሩ ከመይ ቀሺ ብሂወት የለዎም ሰማይ ማርሶ ዕሉል ደጋፋይ ናይ ዮናስ ዘካርያስ ነይሮም ስለዚ ካብዞም ዕሉል ደጋፊ ኣቦ ዝተወለደ እዩ ገለ ነገር ፀኒሕዎ ምዃኑ ይርዳእካ እዩ ዘመንፈስ እውን ቀረባ ቤተሰቡ ወይ ሓዊ እዩ ስለዚ ገለ ፅልዋ ዝፀንሖ ተቀዳዳማ እዩ እቲ ድሌታቱ እቲ ዝቐምጦ ራእይ ድማ ብጣዕሚ ዓብይ ከኣት ትኾነ ናብ ውድድር ወላ ሓንቲ ፍርሓት ዘይብሉ ንክዕወት ዝኣቱ ተቀዳዳማ እዩ ምናልባት እዚ ሕጂ ንሪኦ ዘለና ንኣክልና ኣዝዩ ንእሽተይ ኣነ ብሕጂ ብዙሕ እየ ዝፅበ ኣብታ መጋቢት ጋንታ ኢንተርማርች እዩ ዘሎ ኣብ ዝገብሮ ውድድራት እውን ተተኸታቲልናዮ ስጋብ ሕጂ ማለት ሕማቅ ሪዛልት ኣይረኣናሉን መውዳቕቲ ገለ እንተደየጋጢሞ ብፅቡቅ እዩ ዝውድእ ስለዚ ብሓፈሽኡ ግን ከምዚ ዲቴይል ወይ ድማ ወሳኒ ነጥብታት ክንብሎ ንኽእል ብዛዕባ ኣክለ እንታይ ዋላ ብዞባ ማእከል ዕዉት ተቀዳዳማይ ከም ዝነበረ ምስ ኤርቴል ኮይኑ ኩሉ ሰብ ዝዝክሮ እዩ ኣብዚ ፕሮፌሽናል ግዝኡ ድማ ኣነ ይፅበየ ብዙሕ ነገር ማለት እዩ ካብቶም ንብጫ ማልያ እውን ክወዳደሩ ይፅበዮም ተቀዳደምቲ ሕጂ ከዓ ከይዱ እቲ ዞባ ማእከል ምውድዳር ንባዕሉ ማለት ክልመድ ዘለዎ ነገር እዩ ግዜ ኣብ ዘለዎም ተቀዳደምትና ከይዶም ምስቶም ንኣሽቱ መቀዳድምቶም ክወዳደሩ ነቲ ናይ ውሽጢ ዓዲ ቅድድም ክብረኽብዎ ኣገዳሲ ንሱ ከዓ ብክብሪ ከይዱ ማለት ከይዱ ጥራይ ደይኮነ ከዓ ንክዕወተሉ ኢሉ ከይዱ ፍሉጥ ነገር ተዓዊቱ ይልካ ኣሎ ደጊመ ሓጎሰካ ክብሎ ደሊ ኣኪልና ከም ተቀዳዳማይ ግን ብዙሕ ንፅበየ ተቀዳዳማ እዩ ኣብ ዝቐረባ ግዜ ድማ ናብ ዓባይ ጋንታ ኢንተርማርች ዓብዩ ምስ ቢንያም ኣብ ጎኒ ኮይኑ ኣብ ቀረባ ግዜ ኣብ ዓበይቲ ውድድራት ከም ንሪኦ ኣዝዩ ዓብ ተስፋ እዩ ዘለኒ ናይ ብሓቂ ተስፋ ዘለዎ እዩ ወላ ኣነ ከማን ክሪኦ ከለኹ እንዳዓበየ ፅቡቅ እንዳኾነ ይመስል ተካኢ ናይ ቢንያም ካብቶም ኣለውና ንብሎም ሓደ ከይኮነ እውን ኣይክተርፍ ናፍታ ካብ ኩሉ ሞራሉ ብጣዕሚ እንታይ ኢሉ ኣብ ኤርትራሲ ናብቲ ውድድር ምስ መፀስ እንታይ ትብል ገለ ኢሎም ሓትዎ ነይሮም ብዛዕባ እቲ ውድድር ሎሚ ስለ ምውድዳር ኢልካ ምውድዳር ፈሪቱ እዩ ትወዳደርስን ዓወት ኣብ ዝኾነ ባይታ ኣብ ዝኾነ ሜዳ ማለት እዩ ዋላ እቲ ዝኸበደ ዝበሃል መድረኻት ቢንያም ክንዕወት ከም ንክእል ኣርኢና እዩ ኢሉ ተዝሃቦ ሓሳብ ብጣዕሚ ደስ ኢሉኒ ማለት እዩ ኣብታ ናይ ቢንያም ጋንታ ምህላው ዓብይ ፅልዋ እዩ ዘለዎ ቢንያም ኣብ ቅድሚኡ ጋንታ ምህላው ቀሊል ነገር ኣይኮነን ንሱ ኣብኡ ዝህልዎም እሙንተውን ኩሉ ግዜ ምሻሎ ከምዚ ብራዚላውያን ኣብ ኩዕሾ እግርስ ብራዚላዊ ጥራይ ምስ በልካስ ተሕድሮ ነገር ኣሎ ማለት እዩ ቴክኒካሊ ገለ ኢልካ ተጥምቶ ነገር ኣሎ ስለዚ እዚ ድማ ኣብ ኣኪለ ጥራይ ደይኮኑ ኣብ ብዙሓት ተቀዳደምቲ ናይ በዓል ቢንያም ወዲ ቅዱስ ናይ ኤማ ብዙሓት ተቀዳደምቲ ፅልዎ ቀሊል ኣይክኸውንን እዩ ስለዚ ኢንተርማርች ምህላው ድማ ኣነ ብጣዕሚ ከም ሓደ ፅቡቅ ዕድል እየ ዝጥምቶ ከምቲ ዝበልካዮ ድማ ኣብ ቀረባ ግዜ ሪዛልት ከም ንርኢ ሙሉእ ተስፋ እዩ ዘለኒ ደጊም ከዓ ሓጎሰካ ክብሎ ደሊ ያ ዋላ ብሽመይ ብሽም ሲነማ ሰመረ እውን ሓጎሰካ ክልሉ ንኺድ ናብቲ ዝቕፅል ኣብዚ ቀዳሚ ሰንበት ኣዝዩ ዓበይቲ ፀወታታት ነይሩ ብዙሕ ተፀቢና ግን ከም ተፀበናዮ ከዓ ኣይኮነን ተገሚቱ ነይሩ ግን ብዝኾነ ዘጋጥም ናይ ኩዕሶ ነገር ከምኡ እየ ግን ናብቲ ሕተይ ከኣቶም ቶተንሃም ምስ ሊቨርፑል ኣዝዩ ብሉፅ ፀወታ ክኸውን ኣቐዲሙ ተገሚቱ ነይሩ ይኹን እምበር ብቀይሕ ካርታት ብጉጉይ ውሳነ ናይ ቫርን ተደዊኑ
ናይ ፀወታ ትዕዝብቲ ስኻስ ከመይ ነይሩ ከመይ እንታይ ትብል ስኻ ሕጂ እዚ ጉዳይ እዚ بعدين كنت زبالكايو ናይ ቶተንሃም ሊቨርፑልን ፀወታ ኣብ ካልኣይን ሳልሳይን ደረጃ ኮይነን ዝፃወተኦ ፀወታ ብምዃኑ ቀሊል ከም ዘይከውን ተገሚቱ ነይሩ እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ቶተንሃም ሒዛቶ ዘላ ብቕዓት ሊቨርፑል ሒዞሞ ተበጊሶም ዘለው ብቕዓት ኩሉ ግምት ኣእቲኻ ዓብ ፀወታ ከም ዝኸውን ተገሚት እዩ ከምቲ ተገመቶ ከዓ ኣጀማምሩ ኣዝዩ ብሉፅ ነይሩ ማለት እዩ ብፍላይ ሊቨርፑል ከዓ ካብ ሜድኦም ወፃኢ እኳ እንተነበረ ኣበጋግስኦም ኩሉ ኣተሓዛ ማኔጅመንቶም ብፍላይ ናይ ፀወታ ማኔጅመንቶም ኣዝዩ ብሉፅ ነይሩ ስዳብ ቲም 34 ደቂቕ ጆንስ ዝወፅእ ብቀይሕ ካርድ ማለት እዩ ሕጂ ንባዕሉ ኣብታ ሰዓት እያ እታ ቀይሕ ካርድ ብዙሕ ተዛርብ ኣላ እንታይ ማለት ኩዕሾ ምስ ረገፀ እዩ እታ ኩዕሾ ሮል ጌራ እግሩስ ኣብ ልዕሊ ኩዕሾ ሮል ጌሩ እግሩ ረጊፅዎ ሕጂ ብልክዕ እቲ እግሩ ክዓልብ ከሎ ኣብ እግሪ ናይ ተፃዋታይ ኣዝዩ ሕማቕ ፋውል ምዃኑ ይነግር እዩ ግን ቴንሽናሊ ዝገበሮ ከም ዘይኮነ ኣምላቲ ሕጂ ካብ መሬት ሓፍ እንተይሉ እግሪ ናይ ተፃዋታይ ሸርተተ ክኣቱ ከሎ ሓፍ ኢሉ እንተ ደኣ ሃሪሞ ሬድ ካርዲ ሕጂ ግን እታ እግሩ ኣብ ኩዕሾ ሮል ከም ዝኽእል እታ እግሩ ናብታ እግሪ ዝወሰደታ እታ ናይታ ኩዕሾ ዙረት ስለዚ ሬድ ካርድ ትግባእ ነይራ ዶ ተማግታ ኣላ ክሎብ ንባዕሉ ትገልፃ ከሎ እንታይ ኢሉ ከምዚ ስሎ ሞሽን ጌርካ ኩሉ ግዜ ክትሪኦ ከለካ ዝኾነ ዓይነት ፍፃሜ ይካበድ ይጋነን ስለዚ እታ ሬድ ካርድ ቀልቲ ኣይነበረትን ኢሉ ብዙሓት ፍርቃ ፍርቂ እዮም ትግቦ ያድሉ ኣይትግቦን ያድሉ ኤኒዌይ ግን ነቲ ፀወታ ሓደ ፅልዋ ካብ ዝፈጠረ ዓብ ፖይንት ነይሩ ንሱ ተፃዋታይ ከዓ ኩሉ ግዜ ጥንቁቅ ክትከውን ኣገዳሲ ምስቲ ዝደጋገም ዘሎ ነገር ናይ ሊቨርፑል ቀይሕ ካርድ እውን ገለ ነገር ማለት ክትሓስብ ይገብረካ እዩ ኤኒዌይ ናብቲ ፀወታ ምስቲ ንምለስ ኣዝዩ ብሉፅ ፀወታ ኣብ ዝነበረሉ ግዜ ቀይሕ ካርድ ምስ ኣጋጠመት ሊቨርፑል 10 ሰባት ዝወረዱ ኮይኑ ኣይተሰማዓና ልክዕ ከም 11 ተፃወቲ ብዝግባእ ይከላኸሉ ማእከል ሜዳ ይቋፃፀሩ የጥቅዑ እንደገና ወላ ሓንቲ ፅልዋ ከይገበረ ፀወታ ቀፂሉ ፅቡቅ ነገሩ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ እታ ብዙሕ ተዛርብ ዘላ ናይ ዲያዝ ጎል እያ ማለት እዩ ዲያዝ ዘመዝገባ ጎል ኦፍሳይድ ተባሂላ ዋላ ብዓይንካ ሪኢኻስ ኣነ ፈፂመ ኦፍሳይድ ትበሃል ኣይተፀበኽዋን እታ ፍፃሜ ግን ዳኛ ደው ከብላን ኦፍሳይድ ኢሎም ተመልከተቲ ሴኛሊስት ሊመልክቱ ድሕሪ ግን ቫር ክትሪኣ ስለ ዝነበራ ኣዝዩ ንሓንቲ ዘይትጠቅም ፍፃሜ ከማን ክንደይ ደው ኣብልዎ ፀወታ ንሪኦም ኣለና ነታ ፍፃሜ እቲኣሲ ሸቶ ተኣክል ሰላሳን ገለን ኣይደነው ሰከንድ ሴንት እንተኾና እተን ዝወሰዳሎም ግዜ ማለት እዩ ንባዕላ ንሳ እንታይ እዋን ጃጅ ገይሮማ ምክንያቱ ብዙሕ ኣንግል ጥምትዎ ገለ ብዓብዪ ዘይርዳእካ ነገር እንታይ ዋላ ነቲ ተዓዛባይሲ ታላይ ሕልጥፅልካሙ ንስኻውን ብዓይንካ ትፈርድ ያ ኦፍሳይድ ያ ኦፍሳይድ ኣይኮነትን ሕጂ እንታይ እዩ ድብል ግን እቲ ኣብ ቫር ዝነበረ ዳኛ ቸክ ኮምፕሊት ኢልዎ ሕጂ እታ ቸክ ኮምፕሊት ማለት እቲ ዳኛ ከዓ ቀልጢፉ ኦፍሳይድ ኢሉ ምልክት ገይሩ ፀወታ ኣጀሚርዎ ሕጂ እንታይ ዝብል ቸክ ኮምፕሊት መለሲ ጎል እያ ንምባል ከም ዝነበረ እቲ ዳኛ ግን ኣብዚ ግን ዘይምርድዳእ ተፈጢሩ ከም ኦፍሳይድ ነታ ኩዕሶ ምስ ተጀመርዋ እቲ ናይ ቫር ደው ከብሎ ከመይ هو أبزيا كتملس تخيله كان تعال حق له دبز حج مشالك أوفسايد جول كان لاقي نتفار كم زاد قاتمت كتملس تخيله إذا كان كان زي ميس كوميونيكيشن يقاتل مدلله أما معناته يمس زي من الرداس لزقات أونلاين يم قاعد له زرارو زر عنده وينه جمر عنده ولا كله تاخذ شو سي
ኖ ኢሉ ደው ከብሎ ይኽእል ነይሩ ማለት እዩ ሕጂ I don't know ሊቨርፑል እውን ሓቲቶም ኣለዉ ዝርርብ ኣብ መንጎኦም ዝነበረሲ ንሰምዖ ንደሊና ኢሎም ኣለዉ ወላ ሓደ ኣየምነካን ሕጂ እንታይ ኮይኑ መሲልካ ኩዕሾ እግሪ ተኣማንነት ናብ ምጥፋዕ ዝወስድ ዓይነት ነገር እዩ ዝኸውን ዘሎ ማለት ኣፎም መሊኦም ዋላ ኖ ክብድሉና ኢሎም እዮም ዝገብርዎ ዘለዉ ከይብሉ እንታይ ከም ዝመፆም ፈልጦ ክሎፕ ኣብቲ ኮንፈረንስ ድሕሪ ፀወታ ንዓይ ኣጋጊኹም ኣብ መቕፅዓት ክትእትውኒ ኣይትፈትኑ ነቲ ኩነት ግን ባዕልኩም ግለፅዎ ኢልዎ ከምኡ ኢልዎ ተኣማንነት ናብ ምጥፋዕ ገፁ ይኸይድ ኣሎ ገና ኣብ ቀዳማይ ሰሙን እዩ ወልቭስ ሩዑይ ዝኾነ ፔናልቲ ምስ ዩናይትድ እንዳተፃወቱ ከለዉ ብምዕማፅ ጀሚሩ ሶሪ ሕጂ ንሊቨርፑል እውን ቅሬታት ሓቲቶም እንታይ እዩ ሞስ እንታይ ክነጥቢ ክመልስ እዩ ቅሬታት ገለ ጋንታታት እኮ ብሓንቲ ነጥቢ ካብ ፕሪምየር ሊግ ወርዳ እየ ብሓንቲ ነጥቢ ካብ ቶፕ ፎር ትወፅእ ትኽእል እያ ሓንቲ ጋንታ ብሓንቲ ነጥቢ ቻምፒዮን ካብ ምዃን ክትተርፍ ትኽእል እያ ሓንቲ ጋንታ ሕጂ እቲ ኢንዳስትሪ ከዓ ናይ ኣዝዩ ብዙሕ ገንዘብ ናብ ቢልዮን ዝኸደ ገንዘብ ዝወፍሮ ዘሎ ቢዝነስ ከም ምዃኑ መጠን ከምዚ ብሸለልትነት ብሕለፍሲ ኣይኮነን ብዓብዩ ከዓ ቫር እንታይ ክትገብር እያ መፅያ እንተኢልና ነቲ ሰብ ዝገብሮ ዝነበረ ጌጋ ተተውሕድ እያ መፅያ እቲ ቀደም ሰብ ስለ ዝኾነ ይጋገይ ተባሂሉ ብዙሕ ርኢና ኢና ኣብ ኩዕሾ እግሪ ዋንጫ ሰንኪ ናይ ዳኛ ድጉይ ውሳኔ ክስእና ጋንታታት ርኢና ኢና ግን ሰብ ክሳብ ዝኾነ ትቕበሎ ነይሩ ከምዚ ሩኡይ ተዘይኮይኑስ ትቕልጣፈ ገለስ ትቕበሎ ነይሩ ሕጂ ግን ነዚ ከተጉድል ኢላ ዝመፀት ቫር ግን ኢቨን ሰብ እዩ ዝውራ ኣሎ ኣብ መወዳእታ ከዓ እቶም ዝውሩ ኣለዉ ሰባት እዮም ስለዚ ጌና ዳይሎም ሕጂ ሊቨርፑል ኣብቲ መግለፂ ዘውፅዎ ሰብሲ ነታ ቫር ኣጋጊምዋ ሳይኮነት ተጋጊ ሕጂ ዓብይ ኣዝዩ ኣይለነው ከምዚ ከም ጋንታ ክትሪኦ ከለካ እሞ ናብ 10 ተፃወቲ ጎዲላ ሓንቲ ጋንታ ስናረኺሳ ዓብይ ማለት ኣነ ሊቨርፑል ናይ ዝሓለፈት ፀወታ ተደኒቆ ኣሎ ናይ ጌም ማኔጅመንት ከመይ ነቲ ጌም ተቆፃፂሮሞ ሕሰባ ኣብ ከምኡ ኩነታት ከለዉ ሸቶ ከመዝግቡ ከለዉ እንታይ ምኾነ ነርቲ ኩነታት ካሊእ ማለት እሞ እታ ዓይነት ሸቶ ተመዝገበት ኣይለነው ካብቶም ብሉፃት ሸቶታት ክከውን ዝግባእ ካብ ርሕቀት ነቲ ጎልኪፐር ብዘይርክባ ኣንግል ጫፍ ሰዲዱ ብልስቲ ሸቶ መዝጊቡ ዲያዝ ሊቨርፑል ተበዲሎ ትርጉም ዘይብሉ ቅሬታት ሓቲቱ ኣሎ ስለዚ እቲ ኩሉ ፅባቐ ናይቲ ፀወታ በዚ ርእስታት እዚ ተደዊሉ ማለት እዩ እዚ ከይኣክል ከዓ እቲ ፀወታ እንዳቐፀለ ከሎ ኣነ እታ ቀዳመይቲ ንጆታ ተዋህበቶ ብጫ ኣይ ማለት ትግብኦ ዶ ነይራ ብዙሕ ኣይተረዳእትንን ምክንያቱ ተፃዋታይ ዳርጋ ከይዱ ብጫፍ እግሩ ከምዚ ብድሕሪት እግሩ ሓፍ ንድሕሪት ክትገይ ከለካ እግርካ ንድሕሪት ሓፍ ብል እዩ ከምኡ እዩ ንጆታ ተንኪፍዎ ወዲቑ እሞ ክሳብ ክንድኡ ወሳኒ ገለ ዘይነበረ ተቐዳዲሙ ብጫ ምሃቡ ሽዑ ከዓ ነቲ ድሕሩ ዘጋጠመ ነገር ከዓ ሓደ ፅዋ ፈጢራ ማለት እዩ ሽዑ ትዝገደደ ናይ ጆታ ብጫ ወሲዱ ክነሱ ጋንታ ሓደ ተፃዋታይ ጎዲልዋ ከሎ እታ ዝወሰዳ ውሳኔ ናይ ረስሚ ውሳኔ ኣርድት እያ ዝኾነ ተፃዋታይ ኩዕሾ ምስ ተመንጠለ ተፃዋታይ መፂኡ መንጢልዎ ምስ መንጠሎ ከይዱ ዝወሰዳ ስጉምቲ እዚኣ ሓቂ ትሕተተላ ብዙሓት ደገፍቲ ሊቨርፑል እውን ዝነቕፍዎ ዘለዉ ንዑ እዮም ማለት እዩ ስለዚ ኤኒዌይ ኢቨን ትሽዓተ ተፃወቲ ወሪዶም ከለዉ ሊቨርፑል ከዓ ቶተንሃም ከምዚ ሓደ ሸቶ መዝጊቦም ማዕረ ኮይኖም ንባዕሉ እቲ ሸቶ ተመዝጊብካ ብ10 ተፃወቲ ግብረ መልሲ ምሃብ ኣነ ፍሉይ ንሪኦ ዘለና ናይ ሊቨርፑል ዓቕሚ ከምዚ እንተዳ ማድሪድ ሜንታሊ ካብቶም መሻሎ ብሜንታሊቲ ዝፍለጡ ጋንታታት ኣብ ዓለምሲ ማድሪድ እንተዳ ኢልና ኣነ ኣብ ፕሪምየር ሊግ ሊቨርፑል መበልኩ ካብቲ ብዙሕ ግዜ ትሪኦ ነገር ሜንታሊቲ ናቶም ካምባክ ዋላ ብዙሕ ዓመታት ዝረኣኽቡ ንዝኩሮ ኢና ምስ ኤስ ሚላን ኣብ ቻምፒየንስ ሊግ 3-0 ተመሪሖም ነቲ 3 ጎል ሕወዮም ዋንጫ ዝወሰድሉ ኣብ ብዙሕ ግዜ ንባርሴሎና ኣብ ሜድዓ
3-0 مسعرتهم أمينهم 4-0 تسعروا له بزح تنخلها أمين تاني تناي ليفربول حدا عالي دس من منفس ناي زي تصعد النت تري لهم كانتا الصغار يومنا أمود أتها نبى حكي أشياء أجري كان زي فتحاوي تايكونة تبللو فتصامين توتنهام كان زي ومكسلنا زي بلو عم بسايم تغيرهم ولحنتي نتي ممكن خان ناي توتنهام سي زي سجل ولحد نقدر تفوتريك عليه حمشت تقرا خان تقولني نتمنى معك تقرا تتصاتي بدحريت جيرتهم حمشت 3 قرن جيرو عاصيمو ساكندو اسكاي كانت عينور أمو داتا ግን ንባዕሉ ኣሊሰን ዘውፅኦ ክዓሳሱ ነይሩ ኣዝዩ ክድንቕ ድግቦ ብፍላይ ቫንዳይክ ኣብቲ ኣብዚ ዓመት ወላ ኣብዚ ሓለፈ ዓመት ዝሰኣናዮ ማኔጅመንቱ ኣብ ፀወታ ናይ ብሓቂ ብሉፅ ዝኾነ ማኔጅመንት ኣርኢና ማቲት ንባዕሉ ካብቶም ብሉፅ መዓልቲ ዘሕለፉ እዩ ነይሩ ስጋብታ ፍፃሜ ናይ መወዳእታ ማለት እዩ ግን እታ ኩዕሾ ትኸይድ ዝነበረት ኣነ ፅቡቅ ገይረ كون تتحلفون ناي توتنهام تتصاتي مرخبوا نيري خناي توتنهام تتصاتي انتو كوسنا له انا خناي كومي مو كوصاي ግን አጋጣሚ ኣብ ጌጋ አንፈት እግሩ ሃሪማ ታሽቶ ተመዝጊባ ብጣዕሚ መንፈስ ዝሰብር ዓይነት ስዕረት እዩ ኣጋጢሞም ሊቨርፑል ምናልባት ታሸቶት እያ ቅድሚ 5 ደቂቕ ቅድሚ 10 ደቂቕ ተመዝጊባ ነይራ እንተትኸውን ክሳብ ክንዱ ከቢድ ኣይምኾነን ፀወታ ወዲኦም ምክንያት ሰለብሬት እዮም ክገብሩ ነይሮም ብትሽዓተ ተፃወቲ እንተደኣኒ ንቶተንሃም ኣብ ሜዳ ማዕረ ነጥቢ ሒዞም ወፂኦም ከም ተዓወቱ ኢኻ ክትሓስቦ ትኽእል ማለት እዚ ሒዞም ወፂና እዚ ከምዚ ወፂና እንዳበሉ ከለዉ ታሸቶ እሞ ተፃዋታይን ተመዝግበልካ ናይ ቶተንሃም ተፃዋታይን ዘመዝግባው ማሓሸት ተፃዋታይ ናትካ ኣውቶጎል ተመዝግብ ከሎ ኣዝዩ ልቢ ዝሰብር ነይሩ ብዓብዪ ግን እዚ ዘተሓሳስብ ዘሎ ፕሪምየር ሊግ ዝበለፀ ሊግ እንዳበልናዮም ከለና ሰሙን እዚ ናይ ዲያኑ ኣርስታት ጌጋ ስኢልካ ብጣዕሚ ኣበይ ከብፅሖ እዩ ኣይርዳእካን ከም ዝበልኩ ብዙሕ ገንዘብ ዝወፍሮ ዘሎ ቢዝነስ ክሳብ ዝኾነ ኣይደኖ ኣብዚ ሰዓት እዚ ጋንታታት ኣይደኖ ሓሳብ ንምንታይ ሲሪየስሊ ደይሕዝኦ ዋላስ ይገርመኒ ኣነ ምክንያቱስ ዓሚ ወልቭስ ዋላ ዓሚ ማለት ወልቭስ ካብቶም ብዙሕ ነጥቢ ዝተበደሉ ጋንታ ነይሮም ከምኡ ነይሩ ኣብ ኣርሰናል ኣብ ብዙሕ ጋንታታት ርኢና ከምኡ ዓይነት ተደጋጋሚ ሓደ ግዜ ዘይኮነ ተደጋጋሚ ማለት እዩ ስለዚ ሊቨርፑል ብሓቂ ኣይገበሩን ጽቡቅ ፀወታ ዝደወለት ከዓ ቫርን ዲያን እዮም ኣይደኖ ኣብ ዝቐረባ ግዜ ገለን ከዘይተሓሲቡ ይغፅዑ ኣለዉ ግን ሓንቲ መፅእ ዝረኣናዮ ለውጢ የለን ግን ምሳ ኣይደኖ ሓደ ዓብ ለውጢ ክትምልሰለይ ናብ ገፅካ አንፈት እንዳኸትካ ኩሉ ሰዓት ይረካ ኣብ ሞንጎ መፀለይ ሓሳብ ሕጅስ መኖም ይኽቕፃዕ ታቫር ክትቅፃዕ ወላ ትዳኛ ሕጂ ታፍፃሜ ትቫሪ አይደን ነው ማለት ላንጎጅ ዝራራድሉ ሕጂ ዲቴይል ስለደይንፈልጦ ምናልባት እታ ትግባእ ኢልዎም ከሎ ሪፈረንት ኮይኑ ዘይተረዳእቶ ሕተት እዩ እቲ ቫር ድማ ግደን ይሕተት ዋላ እምር ብዘይገድስ ዋላ ዳኛ እንድሕር ጌጋ ተረዲኣቶ ኮይናሲ ደው ከብሎስ ክእል ነይሩ ብሙሎም ተማዋዱ ሰርሖ ከምዛነ ንስኻ ንዛረቦ ዘለና እዮም ዝዘራርቡ ዘለዉ ስለዚ እንተዳኒ ገለ ዝኾነ ኢንፎርሜሽን ይበካ እንተዳ ብጌጋ ከተተሓላልፋ ጀሚርካ ስለሆነ ሰማ ደዋ ብላ ከማይ ኮንኩን ድብለካ ደለኹ ክብለካ ክእል ወላ ሓደ ከዓ ይሰምዓኒ የለን ጀካቲ ኣብቲ ስርዓት ሲስተም ደሎሲ ወላ ሓደ ዝሰምዓካ የለን እስካ ሓንሳብ ኢሉ ናይ ሲስተም ፀገም ኢሎም ከረድኡና ክብሉ ነይሮም ጀቲ ሰለስተ ነጥቢ ኣይመለሶምን ሊቨርፑል ግን ከምዚ ዓይነት በደላት እስካበይ የካፊዶና ዝብሊ ኣዝዩ ዘተሓሳስብ يا قرمك يعني بحق نخيل ناب نقتل زي بتكلم مانشستر ماني ناب زغنيتو تلمات تميسالا حجس اميدا حماق اقاتي مو اميدا تسعيرا زل حجس بكريستال بالاسكا
تنهاجا كم أسلطان انتايو قدرتاتو تبلو انتاي تقم انتايو what's the problem بغدا ما بسولس سعيرهم ما بسولس دي بروبع تقايتم مسكريسا بالاس نيجيرك مزميزو ما مالو إلا كان روايا خاص بقى باخلو سمم تقلبيتم سعيرهم حجس انتاي تقدرتاتو تقماتو تبلو ولا نعي مسحاتات كان نسي انتاي سعرو جميتان دي يونايتد جن تي بريمير ليجن تي كارابو كابن ببين ودكريو إلا كان يرى and زي عسلطاني ناي كريستال بالاس عسلطاني بعد ما هاي تزقدم عسلطاني أبز ميدان 5 تقاطاتالي زي سعري كان 4 زي تعويتو حد زي ما معروف له انجي تي حتى ناي تنهاج اوريدي ناو ولا تتقلل مقادو اي ترفوني نعاي دقيمه دقاقيمه زبلو نجر انتاي اجي مو نو تمارت زوريا ناي يونايتد دلو تنتنتي بلوم بزعبا يونايتد وناس بزعبا تليبون بزارو سبات تذكر انت قينكا رونالدو كاب مانشستر بوتس عنده بزي تسام كنداي تنهاج بقى شجر ناي مانشستر رونالدو يتباهيلو موتنهاج كان رونالدو زعك تصاوت يدفيرو كوا تمزح قبر دفعنا دقيم بقى مانشستر تصاوت بيحمد بالله كله عبتعتي ظروف عاتي قال بزح يتزاربو لما عنو كان رونالدو تزاربو تاتون ولا حدا ما سنة تقبله يلن جاس جيغاتاتو شفن دقيق تباهيلو كله عبون تنهاج دويلي حجبن تزغر النجار انا كاب شعور جميل رئيتون وانا امر زخوانه تعمر لحد أبغى دبنا من قديك صار كندزي يملاي كتقبروا فتان لبعض قليل يكون دي كان حق نزارة مثل عقلناها رونالدو تماج سر زنبرنا عمد أتقدمك عمد تمليش تتصاوتنا شوطات عمزيبو تزاي فوق رونالدو تاب كلمة كوين وحشة تصبر رونالدو دحريت تمليشو كان أخذ الشيخ من تن بريس تقبر ريناي قال مش عندك الزرعيك نتا ز شمو حفظ بلد دانتا تمليشو كسر تدي لي تعطوانا بعد بدحرت عن كل نجار ما هم تزرعنا كوين كان هذا ما توصاني توصلوا كانوا جمر مثلا على نعت جيجات نايتين هاك مالت نيجور تمشي رونالدو سديدوس هذا أبتلي بلو أيضا وحنت شرطة مزجي مكون أكتر بلغة حنا تيجي زي صناعة حنت شرطة مزجي طبعا تيجي يونايتد كخيدة فتيلة سلازي أجنتاي تقلبيتهم تملي صومو مالتي لكن لا رونالدو كون اللي تصدق صدق مارتين هاجي حجر من تا يونايتد هاج صدق زبلنا عليه انتر عيدنا كمان استقاطمتهم كريستال بالاس تمرابات تمليشي هويلين تتصاويتي دي كاسيميرو عبوت ولا برونو الله سلازي تي تم تتصاوتنا بحاله يملسوا بحقي نكريستال بالاس زخون عقم زي بالله قانتا ايكونتن نميدا وريدا دينا سلام زح بجي ساعات من عالبات عن اجنتاي زحنتاي تحساسي من عامي بلكعتي كله وانشاتات سلام مودعات تقاليشو هزي متينهاج هزي عامي شم بويت كريدت كا قل عامل ليفربول زنبرتو مقعد مودعات تسيامي نات توفور بيطلم تسقي عن تقاليشهم ده هينور ليفربول تشيلسي تزرعنا إذا تي حصلت غينا وديع نيوكاسل كما جماعة ما يودون همو داتا فنيمو التي تزنورهم تيمبو ناي عوتات ولا تي بزع نجر مسفنوه إذا دخامات زي يونايتد نابتي سالساي درجة خديب تأجير وامبر بلك عبت بريمير ليكسي حد بداية كان تاسلت تسرحت أيقونة زمن قوم عينة مدمدم تحت بقبركة مالتي حجها كريستال بالاس هون عقم سلينا ويمزم تتصاوتي كنا لا يقدم عوت منفسهم يلا يونايتد انت عينة صوتها تتصاوت دلنا انت عينة صوتها تختن دلنا مالسي يلا توم نفلطون نابلت راشفورد
كانت أبوليس معاد زنبرة تصاوتين أبزحنا في عمل أبزحنا زي نفط اللي بحري ماسي ولا غيره ديجن أنا أستجانا ناي سلفش دقنا بحري شو تصاوتي زي ما هاب مزع جيجاتات ناتك سمان كله دفير كوف قبله أي كعلم نقله بعته مريد دولة تصاوتي ናብ ዝሓሸ ደረጃ ከደይቦም ደለዎ ኣሰልጣኒ ስለዚ እቲ ብዙሕ ሕቶታት ኣብቲ ሜዳ ክምልስ ዘለዎ ቴንሃግ ኣብ ዝሓለፈ ምስ ናይ ካምፓኒ ጋንታ ብፃወት ዝነበሩ ግዜስ ንሕሰብ ብፖዚሽን ተዓዊቶም ንባዕሉ ማለት እዩ ስለዚ መንነት ዘይብላ ጋንታ እዩ ዝመርሕ ዘሎ እንታይ ክዝሓስብ ዘሎ ስተ ማለት نابلت نايتوتنهام وابنت نمسي ابز عمل زمتي حدا فلسفنا التحساس ما زلو وشو اغري انا صمو صوتا صوتس تسيد عوتنا الى سنه حسب من تراي تعزبت من الزنقع ايكونه اب تحت زغونه كنتاكا هذه الصوتات تصوت له توتنهامس اوشتي اوارت لنا ندخل اي نو يغيروا له توتنهام بس ليفربول ويناينا صوتا ولا ليفربول زر ايوه بده خبيل انت نبره ግን ኩሉ እቲ ማእከል ሜዳ ክሳብ ክንደይ ይቋፃፀሩ ኩሉ ፈፂሞም እዮም ፕረስ ጌርካ ኩዕሾ ካብ እግሮም ክትምጥሮም ዘይትኽእል ምስ ኣርሰናል ካብተን ብፅባቐ ፀወታ ዝፍለጣ ጋንታታት ኣብ ሜዳ መፅኦም እንታይ ዓይነት ፀወታ ተፃዊቶም ርኢና እዮም ስለዚ እዛ ናይ ቴንሃግ ማንቸስተር ዩናይትድ እንታይ ኣትስራሕ ደላ እንታይ ዓይነት ጋንታ እዩ ትሰርሕ ደላ فانقول كيف فرنسي بقبر تصاوت انت هيك تقدر كل شيء مثلا تون كتصاوت مانشستر اوكي ابيان انت هنا مثلا تون كتصاوت لنا حجكم بكاونتر اتاك تصاوت دانتاري ايكونتي كل شيء رجع تصاوت دانتاري مانشستر ايكونتي جانا زحلف عمت ده حدا اكسبيرينس نير خويني لو ما عمل زحاشه نغير يخاطي تصدق انت كل جزء ما حدرس ማንቸስተር ደለንታይ እንዳ ግሌዘር እንዳ ጸረፍካ መንባር ክልተ ሚሊዮን ኣብዛ ዓመት እዚ ተፃወቲ ብዓመት ዝመረፆም ናዚ ቦታ እዚ የድምዑ እዮም ብቦሎም ተፃወቲ ኣምፂኑ እቶም ተፃወቲ ትማልኻ ኣብ ሜዳ ነይሮም እንድሕር ውፅኢታውያን ክኾኑ ዘይከኣሉ መን ይክሕተት ስለዚ ምናልባት ትንብሎት ድሕሪ መጋረጃ ዘሎ ብዙሕ ክፍታሕ ዘለዎ ነገራት ኣሎ ግን ነዚ ኩሉ ፀማም እዝኒ ሂቦም ከም ተፃወቲ ኣብ ኩዕሾ እግሪ ከድህቡ ቀሊል ነገር ኣይኮነን ሓደ ሓንቲ ክብርቲ ጋንታ ማልያ ለቢስካ ኣማይት ሚልዮናት ንሶሙን እንዳተቐበልካ ኣማይት ኣሽሓት ንሶሙን እንዳተቐበልካ ምስራሕ እዮም ዝወፍሩ ዘለዉ ስለዚ ብዝግባእ ስርሖም ክሰርሑ ክገብሮም ዘለዎ ድማ ኣሰልጣኒ ምናልባት ኣነ ሓንሳብ እቲ ኮሙኒኬሽን የሸግሮ ይኸውን ምክንያቱ ዋላክቲ ኮንፈረንስ ወፂ ክዛረብ ከሎ ኣብቲ ግራት ገለ ሓፈሻው ግን ተመሰልጣኒ ማለት ነታ ጋንታ ከምቲ ዓመ ዝሓሰብናዮ ብተፀበናዮ ናብ ገለ ዳይሬክሽን ክወስዳ ናብ ሓደ ስቴፕ ከደይባ ኣይከኣለን ዘሎ ብሕጂ ከዓ ኣይደን ዓለት ብድሆታት ይከብድ እምበር ዝቐልል ኣይመስለንን ክልተ ፀወታታት ኣለዎ ሕጂ ቅድሚ ኣብቲ ኢንተርናሽናል ብሬክ ምኻዶ ኣብዘን ክልተ ፀወታታት ዓወት ዝወፅእ እንተዘይክእሉ ኣዝዩ እንዳፀልመተን እንዳኸበደን ክኸይዱ ናይ ጋንታ ኩነታት ሓንሳብ ከዓ ተፃወቲ ሕጉሳት እንተዘይኮይኖም እግሮም ከም ዝሓቁ ንሪኢና ከምኡ ከይከውን ስክፍታ እንታይ ንኣብነት እዚ ተማሊ ኣብ ናይ ኣርሰናል ፀወታስ ሃቨርትስ ጎል ነታ ፔናልቲ ሂቦሞም ሰመዝገባስ ከም ተፃወቲ ብምሉኦም ከይዶም ሰለብሬት ክገብሩ ከለዉ ንሃቨርትስ ፍሉይ ሰለብሬሽን ገይሮምሉ እንታይ እዩ ንኣርቴታስ ኣብ ሃቨርትስ እምነት ኣለዎ ሓቀነ ምሉእ እቲ ሜድያ ከዓ ኤጌንስ እዞም ተፃወቲ ንሃቨርትስ ዘይኮኑ ጎንካ ኣለና ዝብሎ ደለዉ ንመን እዮም ንኣርቴታ እዩ ተረዲካ ኣርቴታስ ኣብ ሃቨርትስ ዘለዉ እምነት እዮም እንጂ እቶም ተፃወቲ ናይ ዩናይትድ ኣብ ርእሲ ሰልጣኒ እንታይ ዓይነት እምነት እዮም ይሕዲሮም ዘለዉ ኣለዎም እምነት የሎ ኣብ ውስጥ ተገማሚዕ ተባሂሎም ናይ ሳንቾ
وين كم تشعر جميرنا عندنا هذا تصاوتاي أميدا وصحة من كاف ماله صباح راشفورد نابي أكبدي برونو صباح نابي أكبدي سلازم بنك مانجمنت ماي يونايتد أيبوه حنادله بزحف زمن لش حتوتات عنه أسفين كان زر ديزي من تينهاج أمود عتاب ساعات زك حتى تونس إنه كل نجا مش أنا تشي مراحي كوين يدربون أو كذا مثلا تصاعدين كابتن ولي عمر لو كتشوم زقبو مهاجمين كم زحينة صوتها حميدو كريستال بالاس كلمي سلسة مع سلسة بزيرو السحر وهذا ما تسحرهم كويس كله يعني حتى الدفنسي يلا اوكي حريبل زغدد خا زي تتصبنا يا خا خمنا مانشستر زغدد كلتين ما مانشستر نفتعتي اما معلتي وعلن سيتي خا زي تتصبخ يا سعرت بولفس تسعير حجس بخمي كان عايز اخذ قمقم رايز انتهي نانيرنا تازحلت تذكرت هينكا رودرس انت عينت تتصاوت هاي مقاني جلس نانيرنا هو سوزي مهلاو معرفة تجروا خون هو سيدة تأكل كانتا تزي أبزحلفة جزيات كانت تتعذب لا يحرى نجر انتهينا غوارديولا تتصاوتاي ولا دي برين زاك تتصاوتاي يقود الجن بقول يرقع كشفونه هنا بزحلفة هذا تتصاوتاي يقود بخان تتصاوتاي ولو بقول تبوتا كشفن بخان تاكتيك كشفن رئينا هنا حجي أبزي بلكعتناي رودري سلوا خمسة نور دعكا بلكع تتصاوتها استرعي مالتي لبس نعوتا كياتي كسالتن داي نتنات بوتا كشفن بخان تتصاوتاي بلكع مالت كم تزغن كابتن بيست سكيما كلنا نقدينا بزي زعب عالم سي قدامي نقول قلنا في لا كفافنا ذكرى خد كفافنا سي وصحة نقول قلنا سلازي عزمات سوون في أرسنال صوت له أبو أنت سلوانات وقصن ليهم رينا جن حافظ شاوي ناي وولفز بقعاتي تنسين كخصبرو ديت خلال مالتي أبزح على تصوتاتها ولا عوت داس عامي كساكن لي بدفعت تصوتوا أنا تعمي تقرمه ذكرت وين تقدمت تصوتها من يونايتد تصوتوا ما كان ميداهم شوي محرشون دفعت تصوتوا بفل لايكا دمي قد وصلت تصوتها نيتو تا عينك تصوتها مدعمين حجي درو أرسنال نيروهم بليتات بزح بزعتها وصعان زخونة بليتات كان يسأني حمم حجي أبسترف فتنو لمقانهم يقلص عنه معناته ساكا كمزنويو بقوع زخونة ناتو تتأماماق وين مناتو كيارسي سدا حجي يقولون سنزنعون تأميتهم ولو قلت مالي زرعيو بقعات تي بزح دين رئيو دين عزبو نقر تلسي تخناقتي ناي سيتي بخمس عينة كقراتو عين رئيو ساكا أنا بزح بزي زحنا في صوتات ولا ساكاسي بزحات تخناقت عشان قاري ناي كم فاتك عين كوين له كما يدوكو بلو قمز خولو صار يوم لا بزح بزي مالت هجي إذا تصاوت أيضا كما يكبرشام وإلو غوارديولا بايزوي عم كل خان أزي قد قدس عمتات كوين له معناته أنتي كلام زنبورو الرعية بوضح من قدتك في اللعب الشامبيونز ليج نبعاود كم شيء كعلن سلازي الدرع الرعية اللي يروح على غوارديولا عشان يسخط تصاوت تودع عشان كنترول تقدر بوزيشن لك عشان تقاطعات إركا من الصورة تودعو قنا زمن أزيدات أبزح على فقط عمتات قنا بفولي نارينا يبقى خيرا قنا صوتاتك كي ترفع بوزيشن تعاملين هو تسألينا معناته عاود كتامك سنتقينك زعوتك زبر هو نقر تقبر لك سلازي تمكن خان ناي سيت لما أزي يبقى صنع كون زلاليو غوارديولا موداتاو نعوي نقيفو ولا تزحنا في صوتاتات متتعوتنا سروحو بزقبا أسي تمكن خان سروحو يسرح إلا معناته شوتاتات مزقوم رئينا هنا مالتي نجي نايول بسبعات دما بوتو نيرو كبير العالم نايو حقي زحنا في صوتاتات زقبوهم نتلي عيرفوهم كان بقعاتهم من الوقت إذا مسيحة تأكل مقدمة سعره أتعلم مع الله زحمة زي قدامي يكون كان أي أبريمر ليج قدامي مالتي فلازم تسوي كونا مكاني سيتبن
داينا بنا مود داغاس تكا اي تدفرنيا نبرنا غانتاس منالبا اوكي تدفر غانتا يا موزبت التحساسبا ابو زحات غانتاتا دحدر قطمي لحقوق صفر اوكي هاي افتيا كو عن توي كروب حلف الكاني يرجع خبزنا ارسنال كم بدبل تختبر هلي ارسنال بقفي 4-0 معواتس ساكا نو اوديغارن هافرت ترخبا بينالتي تزيل كسلم هاتريك سرحني هكذا هافرت الشوتو ممزغاو نتا مغيره نطب مغيره خونو لتغميتو الله زنوبرو فولي تصمبر اتي اصنابلا مالس كم بجلت كالاي انتاي ملوخت نير اوريدي اسفح بيلكا كنكلتا يا معايو ارسنال قداس عوتا مسكيبو 4-0 كان من اول صاي بورماوز ميل او كده انت تصايتم توم على سكاسي دما يعطوا دخون صوتا الى ما مترقاد لو تصايتو سلا فرينا حسب ارتيتاكم عينت سيستم تكاني زي سدابتو داتا ساعات رغسኛ ከመ ዘይኮነ ይገልጽ ነተንጋንታታት ሳብቲ ዝሕዝኦ ናፍሜራ አቷን ከለዋ ከሐስማሉ ጸንያ ነገር አለ አቀርም አርሰናል ጻውታን ተለን መነመነ ኮርዱ ስለዚህ ሳካን ተለን እንታይ ክገብርለዎ ኦዲጋርድ ገና አለ ነዚታት ከፈራርስ መታን የለው እንዳበለ ፈይዲ ሳሊባ ሳካ ራይስ ገና ነው ብዙሓት ምሽ አጣራጣር ከም ዘለዎ ክገልጽ ከኒ ገናቱ ጻውታ ክሳተፉ ይና ሳካ ከም ተጻዋታይ ከም ሰብ ኣብ ብዙሓት መጻወቱ ኣዝዩ ዝፍቶ ዳርጋ ብዙሕ ዋላ በታውን አንጻር ጋንታው ዘይጽላዕ ኣዝዩ ዝፍቶ ተጻዋታይ ሓረኻብቲ ባህርያቱ ድማ ኣብቲ ሜዳ ዝረኣናዮ ነታ ፔናልቲ ሓንቲ ኦዲጋር ሓንቲ ድማ ሃቨርትስ ሂቦ ሃቨርትስ ሂቦ ጃስ ናይ ኦዲጋር ድፊት ነይርዋ ሕጂ እንታይ ብዓልዩ عاود بلسينير وجابين جاسوس اتكمت كعاي شتو خمس جب زي ما قالوا سجاب حجي كمزي كانت تحطون الى علسي انتاي جاسوس نبعنا نتعمر كتبو امين وطلعت انت زخيل رجعت بس عندنا تصاعتك وين يسمعني سنك شتو زي مزقاو مالتي anyway قلت تعاود نسيو بستفراني تصاعت شتو يمزقاو كساب زلو جيب كمزي كنت عينة ريتو يدولو قطر شحاتة مو عسخون قطر شحاتة بساب زي نتسو نوان شحات خون دانتا تسواتوك شقوري أم بدن كان لما حالة تصاعتها يمزقبن قد بزحات تصاعت الشوطة لمزقبلا دانتا يهانس نزل عطيتا انتي شوطة تاكسي مودعاتو يركبان بدن نايقانا سباتا ايتون حالة خابتي بزحامة زي بفولي زنكاف بفولي بزح نغطيتا دورة تصاعتها انتني هافرتس ارتيتا انتا يزنين بدقد أمبر بوشتنا نسو بدقورف تقانت كمبوساتنا باهالاي كمزي أبتي زمور لو سرح نايت أبتي ميدا زمور سرح سي قلقلين عنا ساير رأينا لخويني تبنيخا تايقن ولا بزا حنفت صوت حجي برس أشقار أزي بوتات تحزو مرس وخانو وسع صمقنا قرات قينا أتاشوتو دما مسحابوهم سنزقبات تزقبر وسلبريشن نعم كابتي أمنا نحلحدو حدا فاميلي زغوانا سمعت كم زلو عمتات الجناية هنا وارسنال كابتي زدنا قولنا نقر انت اللي عنا فمونغو تم تتصاوتي ستاف امرات كمزي تتصاوتي تبعي شون كمزو خوينوم دنرسي أيضاً بتعني راير بخوانا زينا لغات سمع أرسنال حجي لبعض أفتمي دا زرقيوو متحققاس حدا تتصاوتي قلنا نقر عبزقات مقزيت كيدوم زهو مورال دينا بتنقلها حدا بوشتي زسرح نجر كم زلو يلعيكاي نوزحات كانت تقابلت كون دلو حجي نعلتنا هابرت زرعي وفقرين عيدا لين ارتيتا زرعي وقلت الحبي ونهار ارتيتا نزخور ميو تسمع ازني هيو يو نهابرت سقاك الجي موتا هيبدا تصوتو دلو سلازي تي ارتيتا زهابهم امنت نسوم كعقون نقالنا تمام وقتنا جي السو أقداس نسلطاني خاصي انت الآن تعاملوا قيمك كل بزيس تامزي انت عنده أبقالة كفراغش كله تي كونيكشن نعوات بحبار تقبله نسعرات ده يلقاوت تنبل مالتي سلطاني تصاوتي تمزي تلك
ግን عوض كونه ውድቀት بحاله ክትቀበሎ responsible ክትከውን دلو مقال بعد حدا ካብቲ بولس mentality حدا ጋንታይ أنا مش تعزيبه مالتي زي هافرت celebration صبو نغينا بجرمن كحجي بايرن مونيك مس ليفسكي معرة تفعلي أبصر سايد درجات قميتها خالا نا بايرن مونيك أم تايت سجمات الحجز بايرن مونيك عمون بتح نيري في سلامود داتا قلتم نيري يور إناي نافع بحر تعوات توم تكنيكال دايركتور ركس جوجل إناينا سلازي انتاي مزرعيك هذا زي صريح كم زلو يلقاك كل زي تبدحر مقال جاب السجن أبتميدا يبتسي كم زي ما تشتغل نقوله مالتي سلازي بايرن مونيك حدا كون زبودة نقدر عنه بلك أسي كما بايرن مونيك لو تصعدتي أو ساعات زي لكن روح دواي يكون وقال كين زعتي تصعدتي أتكعي وسيهم لكن وانا وسكم سكنا زبودة بكوش شافين أمو أنا زعمت آتيهم سلازي زبادة أنا قاري خاطي صنبه حدا أتي الشيء معي أتي وشتي بزح زدت عراري نقرات كم زلو عندنا أتي عشان تاني كنتيفكا مغير نبعلي أبتي قانت أزبطه زي رقولنا تعلم معناته داليختسي بغنداي I think بغنداي ميلينيوم عم تسموها بجوينتش سوسا لايك سبعة I don't know ماشي تغيروا في الله حجي حدا سلطاني بنتناتي عينة أقصاوتا يبكعي إنو دمصو تصاوتاي دعريو تبدأ متصع سلطاني زي كدليو أمو هلو ذاك الجنزم دعر متصيتي تصاوتاي دمو كوف قبل حدا شجر كوف انتيلو خا زي حقوس سمعك فتاري دي حقوس تصاوتاي دي حقوسات تصاوت انتنا عنو كوين مارتي قانتها تتمغير كدان كربش سلازي بحكي بكواليتي بتكنيكالي فلا كرمي دلو تصاوت نيباير من أزم يبتر كنابري سانا كين مسانا لأنا من بمول أمسي أزم دفع تصاوت هجي انتاي دعا قولي بالله هذا كما سنتاني شرح حزب بأسرع يسرح له أمنته ومراو وبغرب شرشر عنده ما حفظش أذن قريت شجر له قيل يسمعني من الوقت نتريكوز دو إلى محاضرون كسانكم كم بيدا يكونه قال قانتات نيجر من كأخذ بزين أفزين قال توادرت ندخونا يمسح خمس كم بعد نبزي توادرت ندخونا يمسح خمس النوا لبركسان لبعلهم سلام تجي كابتي عوض بالتغيير عليها معنا بس زحلفة بس بايرن مونيك معرم شوتشو أرزقنا مسنبت 4 محادث عويتهم نارحنا تقبلهم ولو سلازي تتوانا دارنا نايبولش لقاو قرب كابت زحلف حالتات مغنيات أقدمهم حسرت دارجانا حسانا إشراب زي قرار نتمي في اليوم أقدمهم جود أواني رمتلي أبز حلفة كنت سلست حالت قل تين دات سببا مسيش درو زحلف حمد سقابتاني مو داتا معلتي فلت أي تفعلت شامبيون مان تخون فلازم مع عمت ومكوم تبدش له رايت ناي بايرن مونيك دخام ديكونس ناي تنقان تاتات لا تصبق درجة متبايون كوين يسمع له مالك اوكي ناب ناي سبين كان غير حبه انجليز كان متنا حتى تاتالو كومنت متمالت ناي برشلونه اود ساعه ريال مدريد مرحت كوينا زنبره جورينا أب ميدا سلسة بحال معناوا كما يجي برشلونة أقاطع تصوتاون إيونيرا سبيا خبيت تكون تصوتا يقتيمون موداتاون راموس بعدون أجزاء فورت بزمز جبا شوتهم تعويتهم سلازي عنه حنسا كمزي نابصنبوق مسيهم أبتبنا بزي أبزي تصنبخ هاي بزي خا أزيهم شجارو يرعي أبتي صوتاون تعدلات فتري فلا هجي بزح كواليتي تبون تصوتي كابدهني تزاكني تمني مالو
ግን ኣብ መወዳእታ ዓወት ሒዝካ ምውፃእ እቲ ኣገዳሲ ነገር ንሓንቲ ጋንታ ዓወት ሒዞም ምውፅኦም ዓብ ነገር ናይ ቀዳመ ሰንበት ነይሩ ማለት እዩ። ምክንያቱ ናብቲ ፅበዮም ደበና ቻምፒየንስ ሊግ ፀወታ ብሞራል ክቅፅሉ ስለዝኮነ ማለት እዩ። ናይ ማድሪድ እቲ ሰልጣኒ እታ ድሕርታ ብቀዳማይ ዝገበራ ጌጋ ሕጂ ኣስተኻኺልዋ እዩ ንክሮስን ንሞድሪችን ብሓደ ኣይሰለፎምን። ናይ ቬኒሰስ ጁኒየር ምምላስ ከዓ ኩሉ ግዜ ቬኒሰስ ከምቲ ኩዕሾ ሒዙ ናብ ፔናልቲ ናብቲ መወዳእታ ሰርድ ደቆርቦ ዝፈጥሮ ዕድላት ዝፈጥሮ ምስ ዝረኽቦ ማለት ኣብ ፅቡቅ ፖዚሽን ፀኒሑ ዝረኽቦ ኩዕሾ ግና ክትሪኦ ከለካ ሸቶ ማለት ኣብ ሸቶ ምስጋና ኣይኮነን። ግን ትዝዓበየ ናይ ቬኒሰስ እንታይ ነቲ ምሕደራ ናይ ምክልኻል ናይ ኣንፃር ጋንታ እዩ ዝርብሾ ነቲ ዲስፕሊን ናይቲ ምክልኻል ስለ ዝርብሽ ኩሉ ግዜ እቶም ካልኦት ተፃወቲ ዕድል ክረኽቡ ብዙሕ ግዜ ንርኢ ኢና ማለት እዩ። ድሮ ነፂ ድማ ዋላ ሙሉእ ብሙሉእ ናብቲ ዝድለ ብቅዓቱ ኣይተመለሰን። ግን እናቱ ምህላው ክሳብ ክንደይ ንሪያል ማድሪድ ኣገዳሲ እዩ። ኢናዮ ኣብ በሊንግሃም ከዓ ከም ኣመሉ ሸቶ ኣመዝጊቡ መራሒ ኣሎ ብሸቶ ናይ ላሊጋ 6 ሸቶታት ኣመዝጊቡ ኣሎ። ስለዚ ነታ ጅሮናስ ኣብ ፅቡቅ ብቅዓት ፀኒሓ ነቲ ሊጉን ክትመርሖ ፀኒሓ ከይዶም ኣብ ሜዳ 3-0 ምስ ሓሮም ከዓ ከምቲ ብቀዳማይ ተፈርሖ ማድሪድ ብዕሎም ዓመት ገለ ዝተባሃለ ኣለና ዝብል መልሲ ሂቦም ካብቲ ኩሉ ግዜ ሓንቲ እዮም ዝገለፅኩልካ ናይ ሪያል ማድሪድ ትሪኦ ሞንስተር ዝኾነ ሜንታሊቲ እንታይ መልሲ ምሃብ ነቲ ዝመፅእ ነቐፌታታት ምሽ ሓንቲ ጋንታ ነቐፌታታት ክመፃ እንከሎ መሊሳ ኣሕፋሕ ክትብል መሊሳ ክትወድቕ ትሪኣ። ግን ናቶም ከምኡ ይኮነ ኣብቲ ጋንታ ከምኡ ይኮንካ እንትርኢ መልሲ የንብቡ ኣብ ብዙሕ ግዜ ቻምፒየንስ ሊግ ዝክሮ ሮናልዶ ሃትሪክ ሰሪሑ ምስ ናይ ጀርመን ጋንታ ለቨርኩሰን ኣይ ቲንክ ኣመስለኒ 2-0 ተሳዒሮም ድሓር ከይዶም 3-0 ተሰዓሩሉ። ሕጂ ከምኡ ቅልጥፍ ኢልካ ግብረ መልሲ ናይ ምሃብ ዓቕሚ ትርኢኻ ኣብቲ ጋንታ ከምዚ ናይቲ ጋንታ ታሪክ እዩ በቃ ከምኡ። ስለዚ እዚ ቀዳመ ሰንበት ማድሪድ እውን ኣለኹ ዝበለትሉ ፀወታ ኢሉ ክገልፆ ክእል። ኦኬ ኣብዚ ኮመንት ሕቶ ሓንቲ መፅኣ ኣላ እዚ ተደጋጋሚ ናይ ዲያሎ ጌጋ እንታይ ተተገብረ ፍታሕ ይግበር ትብል ኣባ ከለካ ምሳኣ ብሓፈሻ ኣብ መስመር ናይ ይባል ማለት እዩ። ኦኬ ኣብክልቲ ያ እንታይ ስጋግዚ ፎኒ ዋላ ነቲ መልሲ ተሳኢኑሉ ዘሎሲ ፕሪምየር ሊግ ኣብቲ ማለት ተዘይተጋገ ስጋብቲ 90 ግዜ ዝነበረ ስጋብቲ ተስዓታት ናይ ዓለም ብሉፅ ሊግ ኣይነበረ ልዕሊኡስ ካልቾ ኢታልያ ገለ ይፍለጥ ነይሩ ንባዕሉ ናይ ስፔን ገለ ይፍለጥ ነይሩ። ስለዚ ኣብቲ ሜድያ በሎ ኣብቲ ብዙሕ ነገር ኣዝዩ ሙሉእ ስራሕ ስለዝሰርሑ እዮም ኣብዚ ግዜ እዚ ተዝበለፀ ሊግ ክገብሮ ኢሎም ዘለዉ። እዚ ኩሉ ክገብሩና ከኣሉ ነዚ ናይ ዳኝነት ጉዳይ ንምንታይ እዮም ክፈትሕዎ ዘይከኣሉ ዓብ ሕቶ እዩ። ምክንያቱ ኣብ ዋንጫ ዓለም እንግሊዛውያን ቢያንስ ወይ ሓደ ወይ ዘይህልውሉ ግዜ ኣሎ። ስለዚ ከምኡ ዝኸውን ዘሎ ክሳብ ክንደይ ብፊፋስ እምነት እውን የብሉ ናብኦም ማለት እዩ። ተኣማንነት ስለዚ ከምቲ ልክዕ ተፃወቲ ካብ ዝተፈላለየ ሃገራት ኣምፅኦም ነቲ ሊግ ኣሰልጠንቲ ኣብ ኩሉ ዓይነት ናይቲ ኩዕሾ እግሪ ሞያ ካብ ማንም ዝኾነት ሃገር መፂ ዝሳተፎ ዘሎ ነዚ ናይ ዲያሎ ጉዳይ እውን ከምኡ ክገብርዎ እንተዘይክኢሎም ዝተደጋጋሚ ጌጋ ማለት ገለ ፀሊም ነጥራሕ ይገደፈ ኣይተርፍን እዩ። ስለዚ እቲ ፍታሕ መወዳእቱ ተን ጋንታታት እውን እቲ በደል እንዳበዝሐን ሰኔን ሕጂ ዝውስንኦ ነቲ ውድድር እውን ካምፓኒታት እየን እሰን ደው ኢለን እዚ ሓደ ነገር ግበሩ ወይ ድማ ገለስ ክሕሰቦ ይግድን እንታይ ይሓስቡ እኳ ከምዚ ዘይብልና ግን እቲ ናይ ቫር ጉዳይ ናብ ኮምፒተር ናይ ምውዳቕ ቶታሊ ማለት ከምዚ ሮቦቲክ ዝኾነ ውሳኔታት ክወሃብ ገለ ይሕሰብ እንዲ
الشيء نيرو انت ايديا عم جمرتا ምናልባት ኣብ ከምኡ ነው ይውዳእ ክኸውን ኣይደን ከምኡ ከመፀግና ይተርፍን እዩ ምክንያቱ እቲ ትባር ነቲ ሽግራት ከቃልም ተገይሩ ግን ንዕኡ ዝኣልይዎ ንዕኡ ዘመሓድርዎ ዘለዉ ድማ ሰባት እዮም ብሓፈሽኡ ግን ኣነ ሓቂ ብዛ ድያኑ ንባዕሎም ግን ኣነ ብዙሕ ፀገም እየ ዝሪአሎም በቃ ብፍላይ ገለ ሰልጠንቲ ኣብ ተወሰነ ጋንታታት ተደጋጋሚ በደል ከወርዱ ትርኢ I don't know كمي ولا نبعلهم كلامك ساكندين عقل دلون تقرن يخاف بالتعمي بكا مشان لو كم زي كتقبلوا زي كتصوروا زي جنج في جاتات ديرهم جانتات على حدا خوضقان قال زي ترقي سو قال رجعت يتجمعوا هاي كترتني اوكي قال ابزا مزازي مسكين قبل ابزا كلام سمت እንዴት የጸበነ ስሕረት ናይ ብልእሲ ዘላ ማንቸስተር ሲቲ ተዕወት ያ ዝብል ገምገም ኣለኒ ማለት ነው ብልእሲ ብራይተን በቪላስ በከመይ ኣምሆም ዝሚዛሽም ሓደ ዕኛት ሕጂ እዚ ናይ ማል ጸወታ ብራይተን ኣብ ብዙሕ ግዜ ኣነ ሕጂ ካብ ዝዕዘቦ ስማዕ ቤት ጋንታታት ሕጂ ኣነ ሞ ዘለው እሾ كنت قاطعت كان مصوات وكل نقاطات تصبنا لي لهم يعني انت مهم تصاوت عند فتنا قاطعات تجي اندر وينهم تو ايكون تخلقي لهم كاونتر اتاك تصاوت وين قال شيء بقى ان شاء الله تكون عيت كريديت كبوا ايلينيوم ስለዚህ تصاوت وام تصاوت وان ما بمزح زين رينا ابز حلف عمتون 4 حدا يعني ليفربول سعرت انه صوت هارينا سو اجي كان زي دافيركا فيتا تصاوت ما فتنو لغزي ازم زي محرق انت عندك قال بكم زلوهم يا معلم عشان بالله صوت انت عطاتي لنا شططات بمزدب زنبره كاونتر يعوتنا ميرم عامي ارسنال اب فيرست سيزون 4 شهرهم كلهم بحري ارتكان هاي سيزن كان تسعيرهم 3-0 انتقام هاي سيزن نبعلو أرسنال وعشان بيتصعد تصعد قان تنكلا بس برايتن يوكو بيتصعد ناب دحري تشوف شقوم ناب دحري وعشان كاونتر اتاك يوم بفلاي ما مارتينيلي ساكان كدمع لهم يوم فتينهم هم يوم كقوتهم إلهم مالك سلازي بيلا دما نتا الشم كسعر لا زكون بوكو وكل الجانتات كان زي خليعات اللي مالنا سلازم صح كاين لاني كان جانتات هو كريم وين تمليهم وما سنتهم وملكتهم ستاف بخمي يوم إلا عويتهم ملاسي وانا يتغلط ناس جانتات بريمير ليج تمليهم كريم وين تا ينيرو تي استدعوا له تكنيك يلون كريم وين امرا اللي ست اني كونن እዚ ነገር ዝሓሲብሉ መብዛዕተው ርዶ ነገር ኣነ ግን ታ ዝዓመት ፀብነት ተፈጥሮ ዝኸኣሉ ንብራይተን ኩዕሾ እንኪሎም ሂቦም ብካውንተር ኣታክ ክፃወቱ ስለ ዝኸኣሉ ማለት እዩ እሳት መስለኒ ታ ቀንዲ ቴክኒካል ተጠቂሙና ዓብዪ ግን ኣሎ መዓልቲ ዝበካ ናይ መዓልታ ዝበሃል ነገር እውን ኣሎ ዋላትዮም ብሉፃት ተፃወቲ ናይ ጋንታ ካብ ተغيرهم قوصر الى زي ما عند خام قانون ولا حفشاو بنت غندي كعشو رجيسكا مش انك تصاوت انت تانجن زي نفس قطات اللي كنت تخيل كم زلا تنهي كمالت اوكي مو بنت بشمي بشم تخاطرتي سينما سنوين لو مزملنا يوم مدبما ابزي زازيمنا لنا ابز منصف قال مدب سقام نرهب يغني لنا نملكها اوكي ثانك يو سامحوا جابل ثانك يو باي سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري
عبسيني مع سميك أطلو زنك يقولي عاما وبيدي دراما